نیشنل پارٹی ءِ کاروان ءَ شامل بیتگاں، آ ہم ما کسے وتی کاروان ءَ آہگ ءَ کسے وش اتک کناں۔ ما واجہ یوسف عبدالرحمن ءَ گوں دزبندی کناں کہ مئے کرا کرسی خالی ایں، آ بیت ءُ کسے برزا اسٹیج سرا بنندیت۔ نوں مزید گپانی دیما برگ ءِ واسطہ ما وتی سیاسی سنگت، وتی ہمسفر واجہ ناصر رحیم سہرابی ءَ گوں دزبندی کناں کہ آ بیت ءُ وتی کسے خیالاتانی اظہار ءَ بکن۔ واجہ ناصر رحیم سہرابی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نیشنل پارٹی ءِ مرکزی صدر، بلوچستان ءِ قائد، مئے لیڈر واجہ ڈاکٹر عبدالمالک بلوچ، نیشنل پارٹی ءِ مرکزی، صوبائی و ضلعی قیادت، نیشنل پارٹی اور بی ایس او پجار ءَ چہ تعلق داروکیں کارکناں، سنگتاں، مئے براتاں، بی ایس او چیئرمین، مئے واسطہ اے یک سنگتاں شر کتا کہ بینر سرا کسے شمولیتی پروگرام نہ لکھتگ کہ مئے واسطہ اے نیشنل پارٹی گوما ہوار بیگ یک شمولیتی پروگرام نہ اِنت، بلکہ ما ہمے سمجھی کہ یک اوشتے، یک پوزے اتکگ کہ مئے تعلق ءِ توکا، مئے ہما کارانی توکا، اور انشاءاللہ ما کوشش کنیں کہ ہما پوز کہ بیتا، آئی ءَ ما ختم بکنیں اور انچیں رنگے ءَ ختم بکنیں کہ آئی ءَ چہ گوادر ءِ سیاسی کارکنانی، ہما سیاسی کارکن کہ آ قوم پرست سیاسی کارکن اَنت، ہما سیاسی کارکن کہ آ گراس روٹ ءَ چہ رستگ و دیما اتکگاں اور پدا ادا ضلعی اور بلدیاتی قیادت جوڑ بیتگاں۔ ہما کارکنانی کہ گوادر ءِ سیاست توکا یک اثرے بیتا، یک آیانی رولے بیتا۔ مرچی گوادر ءِ اے نوکیں جاورانی توکا، اے ترقی اور تبدیلی ءِ اے چیلنجزانی توکا، اشکا قوم پرست سیاسی حلقہ نہ، بلکہ ہرچ حلقہ کہ استیں ہما کارکنانی ہما رول ءِ کمی ءَ محسوس کنت، آئی ءِ ذکر ءَ کنت۔ اور ما اے موقع ءَ کہ با نیشنل پارٹی ءِ گوما وتی سنگتی و ہمگرنچی ءَ دوبارہ آغاز کنگ ءَ ایں، ما ہما درائیں سنگتاں یک رندے پدا اپیل کناں کہ ما ہم پہ کسانیں مدتی ءَ گوں دگہ سیاسی پارٹی ءَ شامل نہ بیتگ اتیں، بلے گوں یک سیاسی پارٹی ءَ نزیکی مئے ہست ات۔ تو ما اے محسوس کو کہ سیاسی کارکنانی واسطہ بلوچستان ءِ توکا قوم پرست اور جمہوری انداز ءَ جدوجہد کنگ ءِ واسطہ بید چہ نیشنل پارٹی ءَ دگہ آپشن نیست۔ اگاں تو سیاسی انداز ءَ جہد کنگ لوٹے، تو سیاسی ماحول لوٹے، تو تنقید و خود تنقیدی لوٹے، تو لوٹے کہ ما وتی گپا بجناں، منی گپ اشکنگ بہ بی اور ما وتی سرا تنقید ہم برداشت بکناں۔ تو آئی توکا منی خیالا درستاں چہ شرتریں اویلیبل آپشن و پارٹی اے وقتا کہ مئے کرا موجود ایں، آ نیشنل پارٹی ایں۔ اور نیشنل پارٹی ءِ مرکزی قائدین ہم کہ استیں، وہدے کہ آیاں بلوچستان ءِ توکا حکومت کنگ ءِ گونڈیں چانسے رستگ ءَ، نیم بندویں چانسے، تو آیاں وتی منصوبہ بندی اور کاراں چہ اے ثابت کو یا اے پیش داشت کہ بلوچستان ءِ توکا مئے ہما پارلیمانی سروک کہ کایاں، آ صرف نالی و سڑک و لہتے کنکشنانی سیاست ءَ کناں، آئی ءَ چہ بغیر ہم بلوچستان ءِ توکا یک دگہ سوچے موجود ایں کہ آئی ءَ بلوچستان پسند کا، بلوچستان آئی ءَ لوٹی۔